ملک ءِ ایدگہ سردیں ہند ءُ دمگانی وڑا پنجگور ءَ ہم سردی سک گیش انت۔ چیزے روچ بیت کہ چہ گوریچانی نیمگ ءَ ترندیں گواتانی کشگ ءِ وجہ ءَ سارتی ءِ تہا گیشی اتکگ۔ بلوچستان ءِ ایدگہ بازیں دمگانی وڑا پنجگور ہم تنے وہدی چہ گیس ءَ زبہر انت ءُ پنجگور ءَ چہ سارتی ءَ بچگ ءَ ہچ وڑیں آسراتی نیست انت۔ نہ اے علاقہ ءَ چوشیں جنگلے ءُ دارے است، نہ کہ چہ سرکار ءِ نیمگ ءَ دگہ سہولتے چیزے۔ ءُ چہ ایران ءَ آؤکیں ایل پی جی ءُ گاسلیٹ ءِ قیمت ہم آسمان ءَ سر انت کہ چی وجہ ءَ مخلوق ہچ وڑا اشاں زرت نہ کنت۔ دومی نیمگ ءَ بجلی ءِ نظام ہم ڈاماڈول انت کہ اشی تہا سارتی ءَ ہم بازیں اڑ ءُ جنجال زیادہ بوتگ انت۔ مخلوق ءِ گوشگ ہمیش انت کہ بجلی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ مارا دزنماز ءُ نمازی ءَ گرمیں آپ ہم رسگ ءَ نہ انت۔ سے چار روچ بیت کہ سردی ءِ وجہ ءَ ادا مکمل آپ بستگ انت۔ نوں بجلی ءِ نہ بوگ ءَ مخلوق گنتر اڑ ءُ جنجالانی آماچ انت۔ سردی ءِ وجہ ءَ مخلوق چہ گساں در اتک نہ کنت۔ بائدگ ہمیش انت وفاقی حکومت ءُ صوبائی حکومت پنجگور ءِ پیمیں علاقہاں ءَ گیس ءِ آسراتی بدیاں تاکہ سردی ءِ موسم ءَ مخلوق ءِ اڑ ءُ جنجال کمتر بہ بنت۔ عکس کش ءِ ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔